هي آهي ته جمعي جو ڏينهن هو ته پوڻي ٻين بجي، پوڻا ٻه ٿيا، ٻروچ آيو، مولوي صاحب کي چيائين، بابا هڻ خطبا پڙهه. اگي نه فلاڻا رئيس آوي. پنج منٽ هن جو انتظار ڪيائين. بابا هاڻي خطبو پڙهه، پنج منٽ مٿي ٿي ويا، نه اڃا فلاڻا رئيس آوي. ٻروچ کي اچي وئي ڪاوڙ. وڇائيندي اجرڪ چيائين، اي مسيح تي تون ساڏي پيو the جمعي the نماز ڀلين ڇنڇر تي پيا پڙهو اسان ويندي رهيون. سو هي پنڊال آهي اوهان جڙوارن جو جنهن کي کپي انهي کي وارو ڏيو جنهن کي کپي ساڍي ٻارهين بجي وارو ڏيو نه ڏيو اوهان جي مرضي بهرحال پوء به وڏي مهرباني. باقي رهيو هنن ميمبرن جو مسئلو توهين ڳالهيون ويٺا ڪريو. جاڳ ڀٽائي گهوٽ توکي سنڌڙي پئي سڏڙا ڪري ڀٽائي ڇو جاڳي ڀٽائي هيڏو سارو پيغام اسان کي ڏئي ويو آهي. انهيء جي رد ۾ مجرم لغاري چيو ته متان جاڳين ڀٽ ڌڻي هت ٿين ڪيس ڪلور، ستو پيو اچ سک سان تون سانڍي پنهنجا سور، هتي ماڻهو اٿئي مغرور متان هڻنئي نه ڪوبي سوڌو ڪاٺ ۾. لطيف اسان کي رسالو ڏئي ويو آهي. لطيف اسان کي وڏو پيغام ڏئي ويو آهي. اسان انهيء تي عمل ڪريون ۽ اهو پيغام اسين صحيح تلفظ سان پڙهون. اميد آهي. ته لطيف سائين جو پيغام، لطيف سائين جو رسالو، لطيف سائين جو سر، مون کي ته حيرت اڄ لڳي جو منهنجي ننڍڙي ادي مريم جروار اڄ جيڪا تقرير ڪئي آهي، هي اسان جي سجاڳي جو سڏ آهي ۽ ننڍڙو ڇوڪرو، نالو ته الائي ڇا آهيس، آڪاش، آسمان، ڌرتي تي پيو نچي، آسمان ڌرتي تي پيو نچي. بهرحال سنڌ جي ثقافت جي ڳالهه آهي، سنڌ جي ڪچهرين جي ڳالهه آهي، سنڌ جي تهذيب جي ڳالهه آهي. تهذيب ثقافت جي حوالي سان آئون توهان کي ٻڌائي ڇڏيان ته اسان ان دور ۾ ٽوپي ۽ اجرڪ پائيندا هئاسين جڏهن باقي دنيا جي تهذيب ريڙهيون ۽ بانبڙا پائيندي هئي. هي اسان جي سنڌ آهي، هي اسان جي سنڌ جي ثقافت آهي، هي اسان جي سنڌ جي تهذيب آهي جيڪا 5000 سال مڙئي چيو ڇڏيون نه 14,000 سال اسين پراڻا آهيون. 14,000 سال هو جيڪا موهن جي دڙي مان موهن جي دڙي مان جيڪو همراهه جي مورتي نڪتي آهي انهي جي ڪلهي تي جيڪا اجرڪن جو اسٽار سجايل آهي سمجهو ته اهو اڃا ئي پراڻو آهي. وڌيڪ تحقيق هلي پئي انهي دڙي هيٺان اڃا ئي ٻيو ڪو شهر هو انهي هيٺان اڃا ئي ٻيو ڪو شهر هو. هي اسان جي ثقافت، هي اسان جي تهذيب، تنهنجن آدن جڳادن کان، تنهنجن شهرن آبادن کان، نه ڪو هو نينوا نالو، نه ڪو آدم حوا نالو، ڦٽي ۽ ڪانه هئي نسري، جيڪا تهذيب آ مصري، ڀتيون بابل سنديون پوء، ٺهيون ڪابل سنديون پوء، انهي کان اڳ، انهي کان اڳ، جڏهن کان هي جڙيو آ جڳ، تڏهن سنڌو وهي آهي، تڏهن سنڌو ٺهي آهي، تڏهن سنڌو وهي آهي. هي اسان جي سنڌي جي ڌرتي، توهان ڇا ٿا سوچو؟ هي ڌرتي ڪنهن کي بخش ڪانه ٿي ڪري. هن ڌرتي تي جيڪو بدمعاشي ۽ مذاق ڪندو ان کي جواب هي ڌرتي ئي ڏيندي. ڪوئلو نڪتو، ٺيڪو ڪير نه کڻي. فساد ٿي ويا ڪراچي ۽ وانا ۾. ڪوئلي جو ٺيڪو ڪير نه کڻي. چين چيو امن ڪرايو ته پوء آئون ڪوئلي جو ٺيڪو کڻندس. ثابت ٿيو ته هي سڄي پاڪستان ۾ جيڪڏهن امن ڪرايو آهي ته اسان جي سنڌ جي ڌرتي ڪرايو آهي. باقي اهي همراهه اچن پيا ڀلي پيا اچن. منهنجو استقبال اهڙو ڪجو جيڪو جنهن جو جيئن ٿيو هو. بهرحال اها انهن جي مرضي. ته هن ماتر ڀومي منهنجي ڌرتي سنڌ امڙ تان صدقي صدقي تن جي گسن پنڌن رندن ور وڪڙ تان صدقي صدقي هي ٻٻر ٻيريون کاريون ڄاريون کپ کٻڙ تان صدقي صدقي او لاڙ وچولو اتر ڪاڇو ٿر جي تڙ تان صدقي صدقي ڪلراٺي ۽ چيڪي مٽي ڌوڙ ڌڌڙ تان صدقي صدقي سنڌو درياء موجون ڪنجي ڪڙ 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 تان صدقي صدقي ڌرتي لاء جا دل ڌڙڪي ڌڙ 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 تان صدقي صدقي سکر، روهڙي، دادو، مورو، ڪوٽ ڪڪڙ تان صدقي صدقي، کپرو، کاهي، کنڊو، خيبر، کاڻ کٿڙ تان صدقي صدقي، چوٽياريون ۽ چوهڙ چڪ ۽ چانگ چنبڙ تان صدقي صدقي، سائڻ، سهتي، ٻانهي، ٻائي، سونهن سگهڙ تان صدقي صدقي، هي پوڻي جو ۽ ڀينو، مرليون، نينهن جي نڙ تان صدقي صدقي. تند توارون راڳ ڦٽائي، ڍوري بڙ تان صدقي صدقي، پر وانگي جاڳيا ويري، پويان وٺ پڪڙ تان صدقي صدقي، او ڇور جا پيري پير ڪڙي ٿو تنهن جي ڪڙ تان صدقي صدقي، ڄاڻي قاصد سنيهو پانڌي تار لڪڙ تان صدقي صدقي، ڪونجون ڪڻڪن مور ڪئي جا رڃ ۾ رڙ تان صدقي صدقي، هي بادل برسيا برساتون ۽ جھم جھم جھڙ تان صدقي صدقي، سنڌ امڙ تان صدقي صدقي، هن سنڌ امڙ تان صدقي صدقي وڃان. اسين جاڳنداسين ڪونه. هجن نانگ ڪارا ته حافظ نظاماڻي چيو، هجن نانگ ڪارا ته مرليون کڻون ڪي، هتي رڳو ٻوهون ٿيون ڦوڪا ڏين. مهرباني ڪري تعليم سان جاڳو، تعليم پڙهو، اسان جي تاريخ پڙهون، اسان جي تهذيب پڙهون پوء اسان کي خبر پوندي. ٻيا جيڪي جهاز ويٺا ٺاهين، ڊگڊگي مشين به اسين نٿا ٺاهي سگهون. پر ياد رکو، ياد رکو هرلو ۽ نار سنڌين جي ايجاد آهي. انهيء کي ڏسي باقي انگريزن سڀ ڪم ڪيو آهي. هي سنڌي زبان قرآن پاڪ ۾ پهريون ترجمو سنڌ جو سنڌي ۾ ٿيو. قرآن پاڪ جو دنيا ۾ پهريون منظوم ترجمو مولوي احمد ملاح دنيا کي اهو ڪارنامو ڪري ڏيکاريو ته سنڌ سنڌ جيئي پئي ڇو ته سنڌ منهنجي امان سنڌ منهنجي امان تنهنجو ڌڪ ڌڪ چمان سنڌ منهنجي امان تو اپايو مون کي تو نپايو مون کي ٻول ٻاتا چيم توسان ناتا جڙيم پائي ٽوپي ٽلان ويڙهي اجرڪ گهمان سنڌ منهنجي امان سنڌ منهنجي امان تنهنجي پوکن ڦلان تنهنجو پاڻي پيان منهنجي جيجل امان شال تولئه جيان پر جي آخر مران ته گود تنهنجي سمهان سنڌ منهنجي امان سنڌ منهنجي امان. جيڪي روزا روز رکن ٿا تن جون ڪهڙيون عيدون ٿينديون. جيڪي روزا روز رکن ٿا تن جون ڪهڙيون عيدون ٿينديون ڀت ڀڳا جي ڪون چکن ٿا تن جون ڪهڙيون عيدون ٿينديون رت پگهر جي مک مکن ٿا تن جون ڪهڙيون عيدون ٿينديون جن کي نيلا نانگ ڪکن ٿا تن جون ڪهڙيون عيدون ٿينديون تن جون ڪهڙيون عيدون ٿينديون پر جن جا آهن انگ اگهاڙا آخر تن جون عيدون ٿينديون ڪڙڪي پيا ير جن تي ڪاڙها آخر تن جون عيدون ٿينديون اوطاق ۾ آهن جيڪي تاڙا آخر تن جون عيدون ٿينديون جن جي ڌرتي تي جا ڌاڙا آخر تن جون عيدون ٿينديون جن جا هر پڄاري ناڙا آخر تن جون عيدون ٿينديون جن جا آهن نه ڀيرون جاڙا آخر تن جون عيدون ٿينديون آخر تن جون عيدون ٿينديون آخر تن جون عيدون ٿينديون. ڪو ڍؤ اندر ڪو بک مري هو پاڻ.